السلام علیکم تمام تکنے سننے آلے، امید کرنا سب خیریت نال سو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اک سیٹ تیار ہویا، تے جلنے آں تے فیر کوئی معلومات کرنے آں۔ اتھے رنگ روگن وی ہویا، تے اے وی تساں کی اندر اج دسنے آں۔ تے ساڑے نال ویڈیو نے اندر جاری وی ہے، کچھ نہ کچھ ہویا وی ہے، اے وی تساں کی دسنے آں۔ تے ساڑے نال موجود ہن ماسٹر صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ سب تو پہلے تے ساڑے تکنے سننے آلے کی پیارا جا تعارف کرائی اوڑو۔ سر، محمد راشد، ایلیمنٹری ٹیچر۔ ٹھیک۔ بی 11۔ اور کیسی طبیعت ہے؟ الحمدللہ، زبردست، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہو؟ سیٹ اپ اتھاں جڑا بنایا تے ماڑا دل ہے گیا جڑا لوکاں کی دساں بھئی اے کتنے اس وچ ہے؟ اے سر، 10 مرلے وچ۔ 10 مرلے وچ۔ 10 مرلے چ سیٹ اپ جڑا نا، شروع تو گھنی تے اینڈ جیاں جڑا مطلب اپنی سڑکاں جیاں سارا، اسی چھتے۔ 10 مرلے، جی، جی۔ ٹھیک۔ تے اس وچ کتنے کمرے نے؟ کمرے اسی چ نا تقریباً ترے بیڈ روم۔ ٹھیک۔ سٹور ہے، کچن ہے۔ اچھا۔ تے ترے واش روم۔ جلو ہاں اساں کی نالے دسو تے نالے اساں کی جڑیاں تھوڑی بہتی معلومات دیو اس وچ۔ بھئی اگر 10 مرلیاں چ ماسٹر جی، ایتھے کھلو۔ اے اگر 10 مرلیاں چ اگر کوئی بنانا چاہے تے اس نی کتنی اک جڑا نا کاسٹ آئی جانی ہے، مثلاً جڑا نا کتنا خرچہ ہوئی گیا؟ بنانے والے پر ظاہر ہے، جتنا تو لانے گڑ بوتنا مٹھا ہونا، تے جتنے ظاہر ہے تساں ڈیزائن بناسو، پتھر لاسو، ماربل یہ وہ۔ نہیں، تساں تاں دوئے چیز رکھے نا، سمپل وی نہیں لگنا لگیا، یعنی کہ جڑا نا، تقریباً 50 تو 60 لاکھ لگی جانا تقریباً۔ میکسیمم اتنا لگی گیا۔ ٹھیک۔ چلو جی، بقایا اساں کی دسو، اے اج تساں لائے ہوئے نے کاریگر بقایا جڑا نا، لکڑی والے وغیرہ بھی؟ کچن تیار کرائی رہے ہیں۔ کچن تیار کرائی رہے ہو۔ اچھا، بقایا جڑا نا تیار کرائی جانے۔ اے بیٹھک۔ بیٹھک ہوئی گئی تے اے ماربل لگے ہیں جی۔ سوہنی ڈیزائننگ ہوئی ہوئی ہے جی۔ تکی سکنے ہو۔ اپر لوک، استاد راہی نے اساں نا راہ بند کری چھوڑیا نے۔ استاد جی کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ جی ماسٹر جی، اے ٹھیک ہوئی گیا۔ اے کتنا، 4 گز نا سی کمرہ؟ اے 12 بائی 14 نا۔ 12 14 نا۔ ٹھیک، اے ڈیزائننگ چیک کرو جی۔ ماشاءاللہ۔ اے تیار ہوئی ہوئی ہے۔ اچھا۔ اے وچ لگسی ہے۔ LCD لگسی۔ تقریباً 48 یا ہاں، اتنی بھی۔ چلو جی۔ اچھا، اے دسو ماجی، اسی کتنا ٹائم شروع پہلے کیتا سی تے کتنے مہینے ہوئی گئے، کتنے سال ہوئی گئے؟ 2019-20 جگہ نہیں سی۔ ٹھیک۔ تے پیار علی ندیم صاحب جڑے جی، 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 ہاں، جی، جی۔ انہاں کول جگہ نہیں سی، تے اس تو بعد 2022 چ لینٹر پایا سی۔ 2 سال نے اندر تساں جڑا نا اس نا، تقریباً 3 سال ہوئی گئے، 4 بنانے۔ ٹھیک، اس نا جڑا نا او ڈھانچہ تیار کیتا سی؟ جی، جی، پہلے ڈھانچہ تیار کیتا سی، پھر پلستر کرایا، ٹھیک۔ پھر شادی کیتی، اس تو بعد پھر ہن فائنل کم ہوئی گیا۔ چلو الحمدللہ جی، اللہ پاک جڑا نا اگے ہور تساں کی ہمت دئی رکھے اور آمین۔ اس نے چ رسنا وسنا بھی نصیب فرمائے۔ تے بقایا اساں کی دسو بھئی، اس نے چ کیا کیا ہے ڈیزائن ہے؟ ہر کمرے نا علیحدہ ڈیزائن ہے جی؟ جی، جی، علیحدہ۔ ٹھیک۔ ماشاءاللہ جی۔ اے تھلے جڑا نا پیا سامان بھائی، اے اسی رنگ روغن شروع ہے۔ اے بالکل دروازیاں نا۔ بیڈ روم ہے یہ۔ اے ہن ڈیزائننگ چیک کرو جی، تساں اے اسی۔ اچھا، اے سارا ہتھاں نا کم ہے ماجی جی؟ ہتھاں نا، بھائی لگے، ماموں بیٹھے ہیں۔ اچھا، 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 اچھا۔ اچھا، اے تساں نے اپنے نے جڑے اس فیلڈ وچ نے جی؟ ہاں۔ چلو جی، ماشاءاللہ، بڑے بڑے اچھے کاریگر نے جی۔ اے بھی کمرہ آئی گیا جی، چھوٹا جہا۔ ہاں، ٹھیک ہے۔ اے باتھ ہوئی گئی۔ اے ڈیزائننگ اس نی بھی اچھی ہے، ماربل وغیرہ۔ اچھا، اے کچن تیار کرائی دیو۔ ٹھیک۔ ہاں، بالکل، استاد لگے ہوئے جی۔ اے چھوٹے استاد لگے ہوئے تے بڑے ماٹھا دا کدے اگے پچھے نے۔ بڑے استاد۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے، خیریت ہے؟ ٹھیک ہو؟ کیڑی جگہ ہے استاد جی شاپ اپنی؟ اساں نی شاپ ہے حمید آباد کالونی چوک۔ کالونی چوک وچ۔ ٹھیک، اتھا دکاناں پر ہی کم کرنے ہو یا جتھا کدرے چلن؟ ہاں۔ دکاناں پر ہی؟ مطلب کوٹھیاں چ یا جتھا کوئی، اتھا بھی تاں جانا پینا۔ اساں ہن تو جانے تاں وجہ فٹنگ کرنے واسطے۔ اچھا، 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 بقایا اتھا جڑا تیار کرنے ہو ہر چیز؟ ہاں، اتھا تیار کرنے ہاں۔ ٹھیک۔ فٹنگ ہے جڑی وہ کوٹھی چ۔ اچھا، سائز وغیرہ اتھوں جڑا سائز ہوئی گیا، ڈیزائن ہوئی گیا، وہ چیک جڑا پوچھی دا تے پھر اس تو بعد جڑا۔ ٹھیک ہے جی، اج جوڑنے واسطے آئے ہو؟ یہ اتھے لگے ہیں۔ تے اس نے تو علاوہ تساں اے ونڈو دروازے وغیرہ، اے تساں یا اے بک ہے؟ دروازے، کچن، الماریاں۔ اچھا۔ لکڑیاں جیڑا کم ہے، او سارا تساں کول ہے۔ ماشاءاللہ۔ تے دکان نی لوکیشن کہہ دسی ہے؟ حمید آباد کالونی چوک۔ کالونی چوک نے وچ۔ کشمیر ووڈ ورکس نے نام۔ ٹھیک ہوئی گیا جی۔ اگر کسے بندے کی کاریگر چاہیے ہوئے تاں اویلیبل ہیں سر۔ تے اے انہاں نا فی الحال جیڑا نا اے اجا پیپر لگے ہوئے نا، پر اے جیڑے اے پیپر، اچھا، رہندے جی پیپر اساں نا لانے۔ اے رنگ شنگ ہوئے آئی سی کچنے کی۔ کچن فائنل رنگ ہوسی، اسی پینٹ مارساں۔ اچھا، دوبارہ پھر لگسی۔ داغ شاغ لگی جانے۔ ہاں، دھوڑ شوڑ پئی جانی ہے، پھر دوبارہ جانا۔ ہاں، اے باہر ہے اس نی لک۔ اجا فینسی پیپر لگے ہے اس نے پر جانا سیفٹی والا۔ تے ماشاءاللہ جی، سوہنا جیڑا کچن تیار ہویا چھوٹا جا۔ بس جی، ہن تک ویسے جیڑا نا ذرا 10 مرلے وچ اگر کوئی بندہ جیڑا بنانا چاہے تو اس نی کتنی کاسٹ ہے روٹھے سیٹ واسطے؟ سر، اصل جگہ بھی ذرا ہوندی سی، 10 لاکھ کی جگہ ہوندی سی۔ جگہ جسلے تساں گھندی سی، اسلے کچھ ہور جیڑا نا ہوسی سی۔ ہن جیڑا نا اس ویلے کسے چیزا کی ہتھ نہیں لگنا۔ ہتھ نہیں لگنا۔ صحیح گل ہے نا؟ ہن تے یہی تک بالکل بنانے لگے ہوئے تے تھوڑی جی وال جیڑیاں کٹ۔ ٹھیک ہے۔ تے اس ویلے جیاں جیڑا تساں مکان پر کتنا کُ لگی گئے نے پیسے؟ تقریباً 70 لاکھ روپیہ لگے۔ 70 لاکھ لگی گئے۔ جی۔ اچھا، مزید لگسی؟ مزید ظاہر ہے، کم جاری ہے۔ کم جاری ہے، تے اس نے وچ ہور جیڑا نا قریباً 5 لاکھ دیاں۔ تقریباً آ گئی ہے، پکھے وغیرہ رہنے، باہر نی لائٹنگ ہے، اور ہاں، تقریباً 2.5، 3 لاکھ روپیہ گیا گزرے نہیں۔ تقریباً اتنا لگی جاسی۔ لگی جاسی اتنا؟ لگی جاسی۔ ٹھیک ہوئی گیا جی۔ چلو جی، کمانا رہے بندہ تاں جیڑا نا۔ کمانا رہے۔ اے اصلی بھائی میرے دو بھائی ہونے۔ ٹھیک ہے۔ تے اے سارا وہی کری رہے تقریباً۔ شروع تو نہیں تھا اس طرح۔ میں بس نگرانی وغیرہ کری رہیا تھا، باقی ذرا۔ چلو، اک جیڑا نا انہاں قدم چکیا، چنگا ہی چکیا نے۔ جی، جی، الحمدللہ۔ اپنا اک جیڑا ٹھکانہ بن جائے، اس تو بڑی کیڑی گل ہے؟ جی، جی، الحمدللہ۔ صحیح ہے۔ بہت شکریہ جی۔ تے کوئی تکنے سننے دا اساں چھوٹا جہا پیغام۔ بس دعائیں یاد رکھے۔ تے بس یہ آکھساں کہ دوسرے نے بارے اچھا سوچو، دعائیں یاد رکھو۔ اچھی سوچ ہے جیڑی ہے، اگر اچھا ایک کردار ہونا، اچھا کردار جیڑا وہ اچھا اخلاق ہے، اخلاق تو انسان کی شان ہونی ہے۔ ٹھیک۔ اچھا اخلاق ہے جیڑا سمجھو سب تو بڑی چیز ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، تو اس پیغام نال ہی اجازت چاہساں۔ بہت شکریہ جی، جیڑا اساں کی تھوڑا بہت ٹائم دیتے اور گائیڈ کیتے اپنے اس سیٹ اپ نے حوالے نال۔ چلو، یہ ہے بھئی، جیڑا جیڑا کوئی تکسی، اس نے جی جیڑا کم سے کم اس دور وچ پتہ لگ جانا کتنا خرچہ ہوئی جانا۔ روٹھے 10 مرلے وچ اگر چار چھ کمرے بن سن تاں اس نے کتنا خرچہ ہوسی۔ صحیح ہے، بہت شکریہ جی۔ نیکسٹ ویڈیو پھر حاضر ہوساں جی۔ اللہ نے حوالے۔ تھینک یو۔